السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں، مروچی ما گپ جنیں نمیرانیں گشندہ استاد عبداللہ ثنا ءِ ازم ءِ بابت ءَ کہ استاد عبداللہ ثنا چتو بلوچی موسیقی ءِ پڑ ءَ اتکا۔ استاد عبداللہ ثنا 1974 ءَ شیزدار کورج ءَ ودی بوتگ۔ واجہ ءَ وتی بنداتی وانگ ہم چہ ہمودا بزاں کہ گورنمنٹ مڈل اسکول کورج ءَ بنگیج کتگ۔ استاد عبداللہ ثنا ءَ 1997 ءَ ماں بلوچی گشندہی ءِ پڑ ءَ قدم ایر کتگ۔ استاد عبداللہ ثنا ءَ چہ اسکول ءِ دور ءَ گشندہی ءِ حب ءُ واہگ بیتگ۔ واجہ ءَ اسکول ءِ زمانگ ءَ اسکول ءَ نعت ءُ سوت گوشتگ۔ استاد عبداللہ ثنا ءِ گشندہی ءِ بنداتی استاد، استاد خلیل رونق صاحب انت کہ واجہ ءَ موسیقی واجہ خلیل رونق ءِ گورا دربرتگ۔ استاد عبداللہ ثنا ءَ وتی اولی پیت بند بزاں کہ نوار 1998 ءَ ریکارڈ کتگ۔ عبداللہ ثنا ءِ اولی نوار ءِ وشتریں گانا اش انت۔ گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی، زوراکیں وہد ءَ زندگی ہر ڈول ءَ گون بی۔ دنیا برے بلیدہ برے زامران بی، گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی۔ واجہ عبداللہ ثنا ءِ دوستریں شاعر مجید عاجز ءُ منظور بسمل بیتگاں کہ واجہ ءَ اشانی شعر باز دوست بیتگاں۔ استاد عبداللہ ثنا ءَ سلیم بلوچ ءُ کامران داد ءِ گوشتگیں شعر ہم سک باز دوست بیتگاں۔ واجہ پہ پروگرام ءِ خاطرا ایران، مسقط، عمان، بحرین ءَ ہم شتگ۔ عبداللہ ثنا ءَ وتی گڈی وہد پہ بیماریاں گوازینتگ۔ بلوچی زبان ءِ توتی لسانیں گشندہ عبداللہ ثنا ءَ 13 فروری 2021 ءَ اے کوڑیں دنیا یلہ دات ءُ وتی بنکی ہنکین ءَ شت۔ مئے دعا انت کہ اللہ پاک آئی ءَ وتی سارتیں رحمتانی چیرا جاگہ بدنت ءُ پشپداں صبر ءُ اوپار ءِ ہاٹیگ بدنت۔ آمین۔ شپ چنچو تہاریں، مہکانی گاریں، گوں داباں بہ مل بیا، تئی گماں منا کشت۔ او شہر جنوزاں بچکندے بدے وام، گوں داباں بہ مل بیا، تئی گماں۔